العمدة اسلام، العمدة الشعراوي. طبعا عمر اخذ سلام الناس بعد اذنك. سلام عمر مركز الجزيرة، عمر تونس. سلام لبيت وحداني وبيت ابو حجاج، العمدة احمد ناصر، العمدة الشعراوي، العمدة حسام، العمدة اسلام، والباشا محمد اهل الطفل الطيار، العمدة احمد عبد الرحيم، عمده الشركة محمد ياسين، ونسر ابو ياسين، ابو ياسين، ابو حسام. طبعا ابو الحجاج محمد الشرفي، محمد السيد ابو مرسي، ابو مرسي البس النور البشرات، ابو مرسي جاوبنا تحية ليه. والعمده احمد عبد الفتاح، والعمده محمد ابو الدهب، اتفقنا ابو الدهب والصف ومثل ايام عم الشيخ بن ابو عداد مركز الجزيرة عمره، ومثل العماني عمده الشعراوي، عمده اسلام، تحية ليهم. عمده احمد عبد الرحيم، والعمده احمد ناصر، والفنان العمرة، العمرة ابو الكيال الزواري عشان خاطر العمدة محمد حسان، تحية لكم يا ياسين، تحية لعمانه، عمانه، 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 ابو عداد، ابو عداد وعمانه اللي نورونا على جنبنا، اعيان مكة، اعيان مركز سعد، واعيان مركز الجزيرة، التحية لكم اللي نورونا. ماشي ماشي، كملوا، ماشي. عايزين نسمع صوت. ابو جنجل، عاش ابو جنجل عالطبلة، حلو. بشكل المستشار طارق ابو جنجل، مستشار طارق ابو جنجل النهارده، تحية خاصة ليه. والحبايب اللي داخلين فرح، تحية خاصة ليه. والحبايب اللي هم علينا الشيخ والله ما على بالشرطة ابو حربي. بتاعت حسن. ابو حربي. ها؟ خذي علي، خذي علي. صور زين يا محمود، صور زين. ابو عجاب وعمامي، العمدة احمد عبد الصدفة واسيوط، ابو حماسه، اتفضل. الجزيرة برضه ومركز الجزيرة، تحية خاصة ليه ابو حماسه، والحجة ابو حماد، تحية خاصة ليه. ويقول تحية غالية للنائب محمد ابو علي ابو عبد السميع، ويقول مسا غالي ابو عجاب، ابو عجاب، ونص عليكم ابو حماسه. ومسا غالي للشيخ مكرم بن شرف الدين والحاج عصام شرف الدين، ومسا لسيادة النقيب الجهيني شرف الدين، ومسا غالي النايب الحمام والشيخ مكرم ومركز الجزيرة، ومسا غالي ابو عجاج، ابو عجاج، ابو حماسة، امسي عليكم. العمدة الشعراوي بوابة تونس، تحية خاصة ليه. ومسا غالي والنايب العمدة احمد بهاء عبد الرحيم على الصدفة، ومسا غالي عشان خاطر الكل النائب علي ابو الشنبل ابو حربي والحاج علاء سعد بكر النازع، تحية ليكم المنشيه عمده. ومسا خاص ابو عميرة، ابو عميرة عم ياسين وسعد، تحية ليكم. ومسا غالي البيت حمدون وبيت حماد، ومسا غالي كل الدناجله، ومسا غالي للمستشار طارق بيه والعمده علاء، تحية خاصة ليكم. وبيت ابو الدهب، بيت ابو الدهب التمات مع عمر بلدنا، تحية خاصة ليهم. اعيان مركز المراغه بلدنا، تحية ليهم. والنائب علم الشيخ ابو خضر وابو عوض وابو سليم والحاج مختار البلاصي، تحية لك يا عم مختار وابو عميرة والسبع اسبوعه والمنشيه، والميسه غالي الطيب عشان خاطر كل غالي حر وشرف الليلة. اسكندرية وعصر اسكندرية، سلام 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 للحبايب العملية، برعاية الله يا ريس، برعاية الله، برعاية الله، الحبايب العملية برعاية الله. تحية خاصة المشاوده، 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 الحاج الطلع، الحاج الطلع المشاوده بيت ابو جريش، تحية خاصة ليهم. عمد المشاوده بيت ابو جريش اللي عمل راجل عم الطلع، برعاية الله، تحية خاصة ليهم. هذا حماسه اسكندرية، اسكندرية غالية، الحارس الجزيرة. اذا ترى عرفت ابو كيف تنهض خوفا من غرض النسيان، والحاج جمال الشكل مفتوح ابو هات كرسي.